انصدمت قبل لا أوصل للجزائر. هذه طائرتنا من يوم دخلنا حدود الجزائر، وأنا منبهر من جمال الطبيعة الخلابة اللي شفتها، من شواطئ، من جبال، من سهول، من سدود، من مسطحات خضراء على مد البصر. بصراحة ما كنت أتوقع أنه هذه هي الجزائر، ما كنت أتوقع أن الجزائر بكل هذا الجمال والروعة. شوفوا قمم الجبال كيف مكسوة بالثلوج، اسمع عنها لكن اليوم شفتها من الأعلى وصار عندي شغف أزور ولاياتها ولاية ولاية. شوفوا الجمال، شوفوا الطبيعة، شوفوا الروعة. صراحة النظرة الأولى من شباك الطائرة كانت غير. طبيعة الجزائر يا أخوان عالم آخر، رائعة جدا. إذا كان هذا اللي شفناه من جمال ومن طبيعة من شباك الطائرة، كيف راح يكون إذا نزلنا إلى أرض الجزائر؟ الجزائر غنية عن التعريف، لكن أنا عن نفسي فاجأتني الجزائر بطبيعتها. نعرف عنها أنها بلد المليون ونصف شهيد، عن حضارتها، عن ثقافتها، لكن طبيعتها شيء عجيب ورهيب. كيف لو نزلت إلى أرض الجزائر؟